گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پر مہریں سلام سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ و ہر کجا ات، شمئے زندمان وش با۔ چوناہا مئے چاگرد ءِ تہا یک چیزے رواج گپتگ کہ ما ہر وہداں دومی ءَ را جست کناں، ٹیبلٹ اور گولی اور ہمے وڑیں دوائی و درمان زوراں۔ موسمی بیماری کائیں یا کہ ایندگہ بیماری، گڑا اینٹی بائیوٹک یا کہ چہ بیماریاں رکینگ ءِ طریقہ کار چی آں؟ بازیں گولیانی ورگ مردم ءَ را چنچو نقصان داں، یا کہ موسمی بیماریانی رکینگ ءِ ہاترا مردم ءَ را چے چے کنگ ضلوری ایں؟ ہیومن سسٹم ءِ اسٹرانگ کنگ ءِ، بزاں قوت مدافعت ءِ مضبوط کنگ ءِ، محکم کنگ ءِ ہاترا مردم ءَ را چے کنگ لوٹی اور ہما گونڈو کہ ماس ءِ لاپا ایں یا کہ آ 3 سال و 5 سال ءِ تہا ایں، آ را چہ موسمی بیماری و ایندگہ بیماریاں رکینگ ءِ طریقہ کار چی آں؟ اے درستیں سرحال ءِ سر مروچی ما گپ کناں۔ چوناہا ما وتی بلوچستان ءِ تک ءَ چاراں یا بلوچ چاگرد ءَ چاراں، ہما مردم کہ شہرانی تہا نشتگاں اور ہما مردم کہ کوہ و کوچگاں نشتگاں، ایشانی جان سلامتی حوالہ ءَ چہ نہ سرکار ءَ چشیں امپورٹنس یا کہ توجہ یا کہ ہیال گور کرتہ، نہ کہ بلوچ یا کہ ہمے مردماں وت وتی صحت ءَ را چشیں ارزشت یا بنیادی وجہ داراں کہ ہمے بیماری کہ کسان کسانی ءَ جسم ءِ تہا یا کہ اے علاقہانی تہا ردوم زورنت و دیمتر ءَ مردم ءِ واستہ جنجال اور پریشانی ءِ سبب جوڑ بنت۔ مروچی ما گپ کناں، چوناں ما جہد کناں کہ گدان ٹی وی ءَ ما باقاعدہ ہیلتھ ءِ حوالے ءَ، جان سلامتی ءِ حوالے ءَ یک مراگش بکناں کہ آ مدام روان بہ بی، بچلیت اور مردمانی سوال و جواباں گوں ہوار یک ہیلتھ اسپیشلسٹ کہ ہما فیلڈ ءِ حوالے ءَ گپ بکن۔ بلے مروچی ما گپ کناں موسمی بدلیانی حوالے ءَ کہ موسم ءِ بدلی ءِ حوالے ءَ کہ چنچو بیماری کایاں، آن رکینگ چون باں، دوائیانی ورگ یا کہ اینٹی بائیوٹک یا کہ ایندگہ پین کلر ہر چیز استاں، ایشانی ورگ مردم ءَ را چنچو نقصان دیاں اور ایشانی طریقہ کار چی ایں؟ گونڈوانی صحت ءِ رکینگ ءِ ہاترا موسم ءِ بدلی ءِ دوران ءَ مردماناں گسانی تہا چے چے کنگی ایں؟ اے درائیں سرحالاں سرپد بوگ ءِ ہاترا مروچی کہ مئے گدان ٹی وی ءِ تران مراگش ءِ مہمان ایں واجہ وقاص مجیدی اور دومی حوالے ءَ وت یک کریٹیکل کیئر اسپیشلسٹ اے، آئی حوالے جاب ءِ حوالے ءَ، ایشی چہ ابید وت یک یوٹیوبرے ہستیں اور کنٹینٹ کریئٹرے کہ ہیلتھ ءِ حوالے ءَ اوں پروگرام کنت و یوٹیوب ءَ دئیگ ءَ ایں۔ تو مروچی ما آئی ءَ سرجمیں حوالے ءَ، ہیلتھ ءِ حوالے ءَ، موسم ءِ بدلی ءِ حوالے ءَ، دوائیانی استعمال ءِ حوالے ءَ گپ کناں۔ جی، منتواراں واجہ وقاص صاحب کہ شما آہتے مئے دیوان ءَ مارا شرف دا۔ جی، ما بندات کناں چوناہا جستاں دیما براں صحت ءِ حوالے ءَ ڈسکس ءَ، بلے اولی جست اش انت کہ ہمے موسم ءِ بدلی ءِ حوالے ءَ کسان کسانیں بیماری انسان تک آیاں، میتگانی تہ ءَ، ہما خاص کر ہما رورل ایریا کہ اربن ایریا شما گوشیں، دیہی کوہ کوچگاں، ایشانی تہ ءَ مردمانی یا وتی ہمے جان سلامتی آنی گرودار چون بی اور موسم ءِ بدلی ءِ سبب ءَ مردم بیمار پرچہ باں؟ ہاں، اے یک مزنیں سببے، اے وجہ ایں کہ مردمانی تہ ءَ پیسر امیون سسٹم، پیسرگیں مردم بیتگ آں، آ انچیں علاقہ نشتگ آں، آیانی کرا امیون سسٹم جو نیچرل چیز بیتا، نیچرل گیسز بیتا، جو آکسیجن مقدار زیادہ بیتا، گرینری بیتا، پہاڑ بیتگ آں اور ریک بیتگ آں، آ جاگہانی توکا ہر یک شخص نندی آیانی امیون سسٹم جو امیون ایں، امیونٹی آ باز زیادہ انہانس بی۔ ما گوشیں قوت مدافعت جسم ءِ جو فوج ایں، تو واجہ خدا ءَ جو انسان عطا کتا، آئی ءِ توکا اگر وقتے کہ مردم بیمار بی، آئی وت فائٹ کنت، ہمے انوائرمنٹ جو بی بیانت چینجز بیاں۔ کہ گوشاں، ہمے گوشاں کہ انڈر the weather کوئی شخص بی اگر موسمی چینجز بی، جیسا سیزنل فلو ہے، یا ایشی ءِ توکا ڈائریکٹلی مردم زیرا اینٹی بائیوٹک استعمال کرا۔ اور ایشی ءِ توکا یک وائرل باڈی انفیکٹ اے چیز نزانا، او اگر تو ایشی ءَ آرام سرا کنٹرول کنگ لوٹے، گڑا ایشی تو ہما اینٹی پائریٹ میڈیسن، اینٹی پائریٹک جو گوشن کہ پیراسٹامول ہے، آئی ءِ یک مقدار ءِ توکا کسی باڈی ءِ جو وزن ہے، آئی ءِ واسطہ تو پورے روچا 4 گرام استعمال کت کنے، وقتے کہ تئی بخار نہ رکگے سیزنل فلو ءِ وجہ۔ پدا مردم چے کنے، ایشی توکا فوراً سے وتی اینٹی بائیوٹک استعمال کنا۔ اینٹی بائیوٹک اش اے بیتے کہ آ قوت مدافعت ہے، آئی کمپرومائز بیتے۔ پدا جب بھی تو بیمار بے، تئی دل وت گوشی کہ تو اینٹی بائیوٹک استعمال بکنے، بلکہ تئی باڈی وت ایشی سے لوٹی دگے، چی آئی عادت کنگی۔ پدا آستے آستے اے چیز ہمینچو بڑی سے طلب باڈی ہے، جب بھی بخار بھی کسانے کسانے، گڑا کسانے بخار وت وش نہ بی، آئی واسطہ ما شمارا اینٹی بائیوٹک ضرورت پڑی۔ انی موسمی تغییراتی چینجز سک باز، یکے تو گلوبل وارمنگ ہے، آئی مسئلہ ہیں، پدا یکے صفائی ستھرائی ہے، شر انتظام نیست۔ ایشی بنیادی وجہ ہمشی کہ مردم وتی خیال نہ کنگا۔ اے تو موسمی تغییراتی چینجز، یکے تو ویکسین دے سرا مردم باز ہوتا، آرٹیفیشل امیونٹی ہے۔ ہمیں تو کرونا وائرس درت یا دگہ طرح طرح کے پولیو وائرس ہے، انفلوئنزا وائرس ہے، طرح طرح وائرس ہے، مردم وائرس اینٹی وائرل باڈی جنگا۔ مطلب اینٹی وائرس ہے کوئی بھی یک ویکسین جنا، گڑا آئی آرٹیفیشل امیونٹی ہے۔ یک انچیں جوڑ کتگیں امیونٹی جو یک سائنسدانی بننتا آ وائرس ءِ کشگ ءِ واسطہ۔ ایشی وجہ بھی امیونٹی جو استے مشمی قوت مدافعت کم بی، پدا یکے ورگ ءَ۔ مشمی ورگ بھی آ حساب ءَ شریں ورگ نیست ءَ کہ مشما آیاں بوریں۔ ڈیلی غذا ءَ خبریں مرچاں مردم فاسٹ فوڈ باز زیادہ استعمال کنگی۔ نیچرل جو سورسز آں، جو مشمی ویجیٹیبلز وغیرہ، سبزی وغیرہ، انچی چیزاں کہ مشما وت پرانے زمانگ ءَ مشمی پت پیرکاں وت کشتگاں، وتی کھیت وغیرہ بیتگاں، آئی ءِ توکا وتی جانور بیتگاں، کہ شیر مشتا وت وارتگاں، تو اے درو مشمی نیچرل ریسورسز ذریعہ بیتگاں۔ انی نیچرل ریسورسز ختم ہیں، بلکہ درو اسٹیرائڈ ءِ فارم ءِ توکا۔ نی سر چکن تو ورے، ٹوٹلی چکن ءِ رسد ہمچو بڑھتا پورے شہر ءِ توکا، جیسے کراچی یک شہر ہے، ادا آبادی سک باز بڑھتا، ایشی ءِ توکا گرینری یکدم کم ہے۔ ما سمجھیں کہ ادا گرینری ہمینچو کم ہے کہ ادا آکسیجن جو ہستی پیشنٹ سپریسڈ بیگا، طرح طرح آنی پیپڑے بیماری بیگی، آنا باز زیادہ مسئلہ مسائل بیگا۔ تو آئی ءِ بنیادی وجہ ہمشی کہ اے جو شخص حکومتی سطح سے اب یہ کار بہ بی، مطلب راج وت بکاں کہ گرینری کمو پیدا بکاں، آئی ءَ چہ کمو وت، باقی نیچرل ریسورسز سر ہمینچو آبادی کہ چکن ءِ رسد باز کم، ایشاں آرٹیفیشل طریقے اسٹیرائڈ جنا تیزی ءِ سرا آ چکن ءِ، آ جو مرگ ایں، آئی ءَ جلدی ودینا، جب آئی ءِ عمر مزن بی، جلدی جلدی تاکہ آئی ءَ پوریں سپلائی اور ڈیمانڈ ءِ سرا آئی بچرین۔ پدا اسٹیرائڈ ءِ سرا چی بی کہ انسان ءِ جو امیونٹی ایں، آئی ءِ جسمانی ساخت ایں، جو اللہ تعالیٰ عطا کتا، آئی سپریس بی۔ اے چکن ءِ یا کہ ورگ ءِ، یک چیزے ما گندگ ءَ کہ ہرچی کس کہ مئے مردماں کوہ و کوچگ ءَ نشتگاں، فرض کن ہمے کہ کور ءِ آپ ءَ چہ زوراں وراں، یعنی مطلب صحت اور یک ایشی کہ کار ہوں گیشتر کناں، یعنی وراکانی تہ انچو مکسچر نیست نہ بقول تئی انچو کہ جنک فوڈ ہیں وغیرہ۔ بلے دومی نیمگا ہمے کہ قوت مدافعت تو گپا کنگا کہ قوت مدافعت کمزور بی گڑا موسم اثر کناں۔ اے اش کہ تو گوشتا اے وہ مردینانی آں، مطلب مزنیں مردمانی آں، نوں فرض کہ کسانیں زہگے کہ آ شیر مچے یا کہ 5 سالاں یا 3 سالاں ایں، گڑا آئی قوت مدافعت سر چے اثر کنت؟ یا ماسے ورتگیں چیز آئی سر اثر دور داں؟ ہاں۔ ہمیں جو مئی میڈیکل فیلڈ ءِ توکا گوشنت کہ جو ماتے پہلا شیر ہے، مطلب ماتے جو مدر فیڈ ہے، اگر مدر فیڈ بہ بی چکے امیونٹی واسطہ، آئی نشو نما واسطہ، آئی جسمانی ساخت واسطہ سخت ضروری ہے۔ اللہ تعالی ءَ یک سمجھو تحفہ داتا مات کہ چکا رودینی وتی شیری دا۔ اے ڈنے شیرا جب روت ہے، آئی وجہ بھی آئی مختلف بیماری بھی۔ انی یکی بزرگ ہے کہ آئی 55، 60، 55 ہوں 60 سالہ سے آئی عمر برز ہے۔ اور یکی ہمائی کی چک ہے، آئی 6، 5 سالہ سے اگر جال ہے، گڑا اے دوئیناں امیونو کمپرومائز گوشیں۔ ایشی ہمشی کہ ایشانی امیونٹی ایکدم کم ہے، ایشان کوئی بھی ٹیم ہے، ایشان ہاسپٹل تک بھی منع کنا کہ بزرگ اور بچے چکاں مریض تیمارداری واسطہ مہ آیا۔ مطلب کوئی مریض اگر داخل ہے، آئی پانگ ہے، گڑا یہ پانگ ہے گونا بھی ایشان اجازت نہیں، چک اور بزرگ کے ہاسپٹل ہاں بیائیں، یہ ایشان امیونو کمپرومائز کا۔ اور انی جو استے انچے علاقے توکا یا کوئی بھی جائے چکانی انچو باز بیمار بیگا، چک سجنش گیشتر اگر بیمار بیگا، گڑا ساہ مسئلہ وجہ بیگا۔ یہ پولیوشن سجنش ایک مسئلہ تو پولیوشن ہے۔ دمے کشگے، دمے۔ دما یہ رند زوری۔ شروع جو استے آئی آہستہ آہستہ الرجی بی، دما ہمشی کہ مشمی جو ایئروے ہیں، ساہ نالی ہیں، ساہ نالی توکا سوزش۔ وقتی کہ ساہ نالی توکا سوزش بی، ساہ نالی کمو تنگ بی۔ آ تنکی وجہ گڑا آہستہ آہستہ ہمینچو تنگ بی کہ ایشی یک عادت کاں گڑا ایشی دمے شکار بی آہستہ چل کے۔ دما بچپنا چہ نہ بی، دما جو استے سمجھو پیدائشی طور پر نہ بی، دما آگے چل کے چند سال ہم چکا ڈیولپ بیت کا، اگر آئی مات پت آئی خیال مکنا، الرجی لیول آئی کنٹرول مکنا۔ تو چکانی الرجی لیول بڑھگ ءِ سچن سے مستریں وجہ آ امیونٹی ہے، جو قوت مدافعت ہے، ہما جو فوج جسمی جو جراثیم لڑی جنگ کنتے، ہمیشی ہی وجہ چکانی سک کمزور ہیں اور انگی جو شیر ڈنے ورگا اور مات جو استے ایکدم خیال رکھنا۔ اور میں یک مشورہ ہمیشی ما وت بھی گوشیں کہ خاص طور مرچاں فلیٹ سسٹم درستگا، مطلب ہر یک لوگ تو جتگا ذاتی لوگ یک جائے پروشتگ انت، مزنی بلڈنگ بننتگ۔ انی بلڈنگ ءِ توکا یک یک فلیٹ بننتگ اور آئی توکا بنتگ اور آئی توکا یکی تو تئی وینٹیلیشن صحیح نہیں، ڈنے ترا سورج نہ لگگے، روچے لگگے تو باز زیادہ ضروری کہ روچ جراثیم قدرتی طور پر کشیت ہے۔ اور روچے ہما گوشنتے کہ یہ سے طرح شعاعاں اے، سی اور ای نا، اے جو استے مین کردار ہے، ہاں، اے سے کردار ہے کہ ایشی توکا وائٹامن ڈی اے بی اور الٹرا وائلٹ اے جو استے باز ضروری ہے کہ چکی واسطہ کہ آئیے وقت کہ جوائنڈس بھی مشما ہوتے ہیں، زردو بیتے، یہ زردو سے رکینے کے واسطہ اسے فلیٹ سسٹم توکا روچ نہ تے اور آئیے توکا مشما ہوتی چکانا ایک صاف ریک خاک یہ توکا بھی ایکسپوز بکنے۔ یا ما ریسرچ توکا ہمیں مانتے کہ خاک بھی چکے جو خاک ہیں، ہاں۔ صاف خاک ہیں، اور چکے امیونٹی واسطہ سکی شرے کردار ادا کر۔ یہ وقت کہ یک چک ہیں، یا کوئی مزنین ہے، آئی یک انچیں ریکے گون آئی واسطہ پڑے کہ مختلف جراثیم آئی باڈی فائٹ کنگے، گڑا آئی امیونٹی جو بی جسم ءِ جو فوج ہے، آ اسٹرانگ بی، کہ آئی ءَ خبر پڑی کہ میں چونی چونی جراثیم میں جنگ کنگا۔ آئی ءَ گڑا اے وقت بی کہ کوئی دگہ ڈنے جراثیمے کہ تو آئی ءَ ہی چیز کنٹرول بیت کن۔ تو اے چون تر کنٹرول کن، اے وجہ کہ تو وتی باڈی ءَ انچیں انچیں جاگہاں چہ ایکسپوز بکن، وقتی طور پر ریکے گونا، سورج شعاع گونا، اے وجہ کہ تئی امیونٹی سسٹم کمو اسٹرانگ بہ بی، مضبوط بہ بی۔ دگہ اے تو مچن ما گپ اتاں کہ قوت مدافعت، قوت مدافعت گوشگ ءِ مطلب ایش کہ ہیلتھ ءِ درائیں دار و مدار ہر بیماری کو قوت مدافعت ہیں۔ اگاں مطلب چون زانگ بی کہ منی قوت مدافعت نزور ہیں اور ایشی شر کنگ ءِ واسطہ مردم ءَ چی چی ورگ لوٹی یا خوراک یا میڈیسن؟ بالکل، بالکل۔ قوت مدافعت انی تئی جسم ءِ توکا واجہ خدا ءَ سئے قسم قوت مدافعت داتا۔ ما گوشیں first line of defence, second line of defence اور تھرڈ لائن آف ڈیفنس۔ جو فرسٹ لائن آف ڈیفنس ہے، آئی مشنی وتی جلد ہے، اسکن ہے، جو یک واٹر پروف بھی ہستے ہیں اور اشی جو ہستے پروٹیکشن فرام فارن باڈیز، جو انفیکشن ہے، ڈنے انفیکشن کائیں گڑا اپنی جلد اشنا روکینی۔ دومی ہمشی کہ مثلاً کوزا چے، گوشا چے، دپا چے اور مشین پیپڑے توکا سیلیا اور گوشے توکا جو موم آ، کوزے توکا جو مد آ، مدے ہمیں کارے کہ مد جو استے ڈنے آکسیجن آ یک وارم کا، گرم کا، مشین پیپڑے توکا را دا۔ اگر سردے گوات مشین کوزے توکا چے مد مبا، گڑا اشاں توکا رواں اور اشاں پیپڑے انفیکشن دیاں، نمونیا دیاں۔ باقی ای دومی سیکنڈ لائن آف ڈیفنس ہے۔ دماغ ءِ توکا یک سیکنڈ لائن آف ڈیفنس ہمشی کہ مائکروگلیا اور لیور ءِ توکا کفر سیلز ہے، مطلب واجہ خدا ءَ جسم ءِ ہر جاگہ ءَ یک امیونٹی سسٹم داتا، یعنی اشی اسٹرانگ سیمی جو سسٹم ہے، لائن آف ڈیفنس ہے، آئی فیگوسائٹس انت، میکروفیجز ہیں اور وتی مین امیونٹی جو ٹی سیلز وغیرہ آئی توکا CD4 سیلز مختلف ہستا۔ اشاں چے کنا مین جو اگر وائرس امیونٹی جو ڈنے بیکٹیریا یا وائرس آں یا پیراسائٹ یا فنگس آں، اشاں اگر اے درو راستے نا کراس بھی کنا، وقتے کہ وتی خونے توکا پجاں، پدا خونے توکا ہما جو فیگوسائٹس وغیرہ اے چیزاں آیاں اشانی سرا حملہ آور باں۔ اے تھرڈ لائن آف ڈیفنس ہے۔ ہمیشی مضبوط کرنے کے واسطہ انسان لوٹی کہ شر شر غذا جو نیچرل سورس ہے توکا، آئی ءَ وائٹامن ڈی ءَ وتی شر بکن، وتی وائٹامن ڈی ءِ لیول ءَ شر بکن، وتی وپسگ ءَ شر بکن۔ اگر ورزش کت کن، ورزش سک ضروری ہے کہ تئی دماغ ءِ واسطہ، تئی دماغ ءِ سوچ ءِ واسطہ۔ باز ریسرچ بیتگا ورزش ءِ سرا کہ ورزش چچو ضروری ہے اور ہر حوالے توکا ورزش بھی باز دارومدار ورزش قوت مدافعت ءَ گیش کنا۔ ہاں، قوت مدافعت بالکل ورزش بھی گیش کنتے اور ورزش ہر حوالے توکا کہ تئی دماغی ساخت بھی مضبوط کا، تئی جسمانی ساخت بھی ہڈانے مضبوط کا۔ لیکن مشما نی یہ بارہ کنے کہ امیونٹی واسطہ مشما ورگ جو ہستے ہما غذائیں جو نیچرل سورس ہے کہ شریں اور رچ سورس انتی، آئی توکا تمام جیسا وائٹامن ڈی مان ہیں اور مختلف گرین ویجیٹیبلز ہیں اور فش ہیں، فش ءِ توکا باز زیادہ وائٹامن ڈی وغیرہ، فش ضروری ہیں اور سبزی اور پروٹین باز ضروری ہے مشین باڈی ءِ واسطہ۔ یعنی پروٹین یک کوانٹٹی ہے کہ مشما روچ چنچو پروٹین یا چنچو کیلوریز گونا بورے۔ یعنی آئی ءِ توکا شوگر انٹیک بھی یک بیلنس ءِ توکا بھی اور سوڈیم ءِ بھی۔ سوڈیم واد ہے کہ مشما واد چنچو بورے کہ مشمی جسم ءِ توکا آئی ءِ پورا ایبزارب بھی، ایبسارپشن بھی۔ یعنی مردم اے چیزاں نہ کنا، وتی بیلنس ڈائٹ نہ کنا، وتی وپسگ ءَ شر نہ کنا، تو آیانی آستے آستے امیونٹی انچو کمزور بھی کہ دوایانی ورگ ءَ چہ، اینٹی بایوٹکانی کہ آیاں کسانیں کسانیں موسمی چینجز بھی، تبدیلی بھی، بدلی بھی، گڑا آیاں باز زیادہ بیمار باں، پدا شما جلدی جلدی بیمار بیں۔ تو اے وجوہات سک زیادہ ہیں، اے جو مروچگیں ماحول ءِ سرا جو اثر انداز بیگ۔ اے کیلوریز تو گپ جا، چوناہا انسان ءِ یک روچے تا تو گوشت کنے کہ انسان چنچو کیلوریز برن کن، یک جسم ءَ چنچو کیلوریز لوٹی یک روچے تا؟ ہاں، چوشی کہ مختلف اسٹڈیز گوشاں کہ چند جو باڈی ویٹ حساب ءَ تو اکارڈنگ ٹو باڈی ویٹ ہے تو پر ویٹ حساب ءَ منی خیال ءَ مختلف آئیے اسٹڈیز ہیں۔ لاتے ایشی 80 جو استے کیلوریز پر کے جی ہیں، لاتے ایشی 150 کیلوریز پر کے جی ہیں۔ تو ایشی اگر لگ بھگ کنے منی ویٹ ما چیک کتگ جب ما جم ءَ روگا تھا، گڑا منی ویٹ 68 آ، گڑا منی ٹوٹل جو باڈی بنگا آ 2300، مطلب 2300 کیلوریز منی باڈی ریکوائرمنٹ ءِ واسطہ بنگا۔ 80 ءَ چہ 75، پدا بی ایم آئی بھی تئی باڈی ماس انڈیکس ایشی واسطہ بڑا ویلیو کا کہ تئی باڈی ماس انڈیکس اگر 18 ءَ چہ 22 ہیں تو اس کا مطلب ہے تو ویک ہے۔ اگر 22 ءَ چہ لے کر 25 ہے مطلب ہے تو میڈیم ہے، تو صحت مند ہے۔ اگر 25 ءَ چہ 28 ہے مطلب ہے تو اوبیس ہے، تو زنڈ ہے۔ اگر 28 ءَ چہ 30 ہے تو کہیں سے مطلب ہے تو باز زیادہ جو ہستیں موسٹ اوبیس ہے، باز زیادہ تو زنڈ ہے۔ تو ہر ٹائم کنٹرول کن اور کیلوریز ہے تو وتی ڈائٹ انٹیک ءَ شر بکن۔ مئے مردمانی کرا یک روایتے ہستیں کہ گولی ءِ سرا، یک ٹیبلٹ ءِ سرا زیادہ زور دیں، چونکہ شروع ءَ تو کمو گو، بلے نوں منا تپے بی، یا مئے علاقہ انچیں نہ کہ اودا کوہ کوچگاں، من فیملی ءِ کر تپی بی یا کہ بیماری گی، گڑا دگہ کزنے یارا، دگہ مردمے یارا بی، ہمے چیز آ پدا مشورہ دم، ما پلان گولی من ڈاکٹر داتا، تو ایشرا ور۔ یا ہمے مشورہ ءِ سرا، کلہ ءِ سرا، یعنی کہ میڈیسن یا دوائی استعمال کنگ باں۔ آیا تپانی درہینانی سرا کہ ہر کس کہ تپ بی، بیماری یکے نے، یا اے گولیانی ورگ چی نقصان داں؟ تو باز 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 شریں سوال جست کو۔ اصل ءَ مئی معاشرہ نی انچیں کہ وت ہر کس ڈاکٹر بنتا، ہر چی وت فزیشن بنتا۔ یک فزیشن انچو وانیت تے، انچو وانگ کنت کہ آئی اے وقت اے مقام برسی کہ بزاں کہ کجا گولی چی سائیڈ افیکٹ۔ ہر چیز باڈی ریکوائرمنٹ سے گیشتر بی تو آئی باڈی سرا یک زہر بنی، جیسا کہ سائنائڈ یک زہر ہے۔ انی سائنائڈ جو ہستیں، آئی تو زیرے تو سائنائڈ موجود ہے، لیکن انی جو سائنائڈ چو زیرہ تو کمک ورگے کہ مطلب تو کمک سائنائڈ تو ورگ ہے، لیکن آئی جب ریکوائرمنٹ بہت زیادہ بی تئی باڈی اس یک زہر بنی۔ انی اگر درد گولی مثلاً مثال آ جائے کہ اینٹی بایوٹک، اینٹی بایوٹک کے رول ہم سے، آئی کردار ہم سے کہ مختلف اینٹی بایوٹک الگ الگ جسم واسطہ، الگ الگ جاگہ واسطہ الگ الگ اینٹی بایوٹک۔ اگر تئی لاپ رشگ ہے گڑا آئی اینٹی بایوٹک الگ ہیں، اور اگر تئی سر درد ہیں، مطلب کہ تئی گٹ خراب ہیں، اور اگر تئی سینہ خراب ہے، چیسٹ جو پیپڑے ہیں آ خراب ہیں، اور یا تئی گردہ درد ہیں یا گردے انفیکشن ہیں یا جلد انفیکشن، ہر یک چیزے واسطہ الگ الگ اینٹی بایوٹکس است۔ لیکن ما چے کنیں کہ مشمی اگر مثانے مسئلے جو پیشاب نالی ہیں، آئی اگر سوزش کتا، آئی اگر جو است مشموش انفیکشن ہے، جراثیم حملہ کتا، گڑا آئی اینٹی بایوٹک جو است الگ ہے۔ لیکن مردم چے کنا مکسڈ اینٹی بایوٹک ورا، مطلب آستے آستے یہ اینٹی بایوٹک ہے توکا چے کنا، یہ اینٹی بایوٹک وقتی کہ دوبارہ بیمار بی یک انچیں ٹیمے کہ گڑا یہ اینٹی بایوٹک چی جسم اثر نہ کن۔ آیاں گڑا گوشاں یار مئی جسم سے یہ اینٹی بایوٹک اثر نہ کتا، پدا آیاں وتی مشورہ حل کنا۔ اور مئی کرا مختلف ڈاکٹر بی، ڈاکٹر انچیں نا کہ آیانی کرا تو روے ترا اسٹرانگ اینٹی بایوٹک دیں۔ پدا آیاں لوٹا کہ پیشنٹ منی گونا کنیکٹ بی۔ پدا علاقے برو حال بداں کہ یار منا یہ ڈاکٹر آ سک جلدی وش کتا۔ یہ پشتا نچارا کہ اشی منا باز مزنیں درجہ پاور والا اینٹی بایوٹک لکھتا داتا، یہ منا پاور والا اینٹی بایوٹک تو وش بیتا، لیکن اشی منا نقصان داتا۔ پوری دنیا تہا ہمیں رول ہے کہ وقت کہ اگر کسے بخار بیتے، گڑا آئیے بلڈ کلچر را دیں۔ بلڈ کلچر جب تک را نہ دیں، گڑا اینٹی بایوٹک شروع نہ کننتے۔ انچو بلڈ کلچر آئیے باڈی ءَ چہ سیمپل زو لیبارٹری ءَ را دا، لیب ءَ را دا، گڑا آئیے کوئی بھی سلو جنریشن ءِ کوئی اینٹی بایوٹک دینت کہ اشی ءَ تو بور جب تک تئی بخار بلکہ رکے۔ اگر پھر بھی بخار نہ رکے، 3 روچ ءَ رند آئیے جو نارمل رپورٹ ہیں، جب تک پورا رپورٹ کہتے کہ پورا آئیے کجام اینٹی بایوٹک آئیے سوٹ کنگے، آئیے کجام باڈی سرا مطلب کستر کستر درجہ وڑ ہما اینٹی بایوٹک ءَ دنت، ایشی ءَ آئیے ہچ نقصان نہ۔ اور دومی شے کہ دردی گولی ءِ سرا مردم باز زیادہ انحصار کنگے۔ ہاں۔ کموکے درد بی جسم ءِ سرا، آئی ءِ سرا فوراً رواں میڈیکل اسٹور ءَ، منا فلاں فلاں گولی بدے، اور آ گولی ءَ فوراً استعمال آیاں وتی طرف ءَ چہ کناں، جبکہ آئی ءِ درد ءِ گولی گردہ اور جگر ءِ واسطہ سخت نقصان دہ۔ پدا سیمی وجہ تو یک سوال ہمیں جست کو شمس جان کہ شر سوال تو جست کو کہ فلاں فلاں علاقے تو جیسا انچے علاقے ہیں، کوچے ہیں، رورل ہیں، جنگل ہیں، اودے واسطہ حقیقت مردم انچے میڈیسن ایر بکا جو فرسٹ ایڈ میڈیسن ہے۔ ہمیشانی تو ہمیں فرسٹ ایڈ کٹ ءَ تو گوشت کنے کمو نام کہ کجام کجام گولی بہ باں، یا کہ ایشی چہ علاوہ دگہ ٹپی بی چیزی بی پٹی ٹوری واسطہ۔ اوزار واسطہ مختلف جو ہستیں چیز ہستاں کہ بینڈیج مردم ہر ٹائم لوگا بی۔ اگر بینڈیج نیست، فی الحال اگر خون اول تو ما گوشیں کہ فرسٹ ایڈ تو اگر کسی ایک کسانے کٹ لگتا اور خون رچگ ہیں، آئیے خون انچو رچگ ہے کہ آئیے کنٹرول کنگی ہر ٹائم ترا خون آئیے پہلا پریورٹی ہمشی میڈیکل تو کا، میں ہیلتھ تو کا کہ یہ خون مارا رکینگی ہے۔ چہ خون ءَ رکینی پدا رندا کوئی بھی چیزے رکینی، چاہے تئی دست، تئی شرٹ ءَ ترا گوریں، ترا پچ ءَ ترا گوریں یا پچا کش، آئی دستا چیکاں اور آئی خون ترا رکینگی۔ فرسٹ ایڈ توکا۔ پدا اے میڈیسن جو دارو ہاں مشمی کرا، اے کسے کہ اے ڈرگ مشمی کرا میڈیسن ایر ببا لوگے توکا، آئی توکا فرسٹ ایڈ توکا سجنے پیسر ہمشی کہ پیناڈول ایر بی بی۔ پیناڈول ہے گنا دومی ایشی کہ درد مختلف گولی ایر ببا، یہ توکا جیسا کہ تو گوشے، ما اگا جنرک نیما گوشاں یا پاکستانی نیما گوشاں کہ آئی توکا موویکس ایر بی بی۔ 2.5 ایم جی پیناڈول جو ہستی پورا دو پتہ ایر بکن، یک ڈبہ ہی بدی، آئی توکا موویکس، نیوبرول فورٹ اور آئی گونا فلیجل یا ایٹامائزول ڈی ایس، دوئیناں چہ یک۔ پدا جو ہستیں انچیں گولیاں جو مختلف جو فرسٹ ایڈ توکا اشاں تو کتا، باقی اگر خون وغیرہ انچی چیزی بیتا گڑا آئی توکا پایوڈین مردم ایر بکا، کہ زخم بیتا گڑا آئی زخم صفائی بکا اور آئی بینڈیج بدا کہ جب تک تی آر ایچ سی سینٹر ہیں یا بیسک ہیلتھ سینٹر بیاں نا مختلف رورل ایریاز توکا۔ کسانی کسانی ہیلتھ سینٹر با، جب تک کہ خون وغیرہ چیزیں تو اودا تک بپج جائے۔ وقت کہ اگر انچی شپے پاس ہیں کہ ترا درد یا گتا کوئی انچی چیز یا تو رفت نہ کنگے، تو گڑا تو پیناڈول اور الرجی گولی اے لازم ایر بکا، وتی لوگ الرجی گولی تو درست شرتر ہمشی کہ سافٹن ایر بکا مردم جو شر ہے۔ سافٹن 5 ایم جی ایر بکا جو آئی فارمولے لوراٹیڈین۔ پدا آئی گونا مشما ایر بکن یا فیگزیٹ ایر بکا، ٹیلیفاسٹ ایر بکا، 60 ایم جی ایر بکا۔ فیگزیٹ ہمشی کہ فیکسوفینیڈین جو آئی است جنرک نیم ہے، پوری دنیا تہا ہر جا آئی اویلیبل ہے اور ٹیلیفاسٹ ہے، آئی ایر بکنتے۔ ایشاں ہمشی میڈیسن فرسٹ ایڈ تو اے درو میڈیسن کاینت۔ اگر کسی بھی رورل ایریا کا سپا انچی ٹیم درد ہے، من وتی لوگ بھی درو میڈیسن ایر کتگا کہ وقتی کہ منی ہمساہگ ہیں، منی مردم ہیں، منی لوگ کسی بیمار بھی، گڑا منی کرا کہتے، منی دروازہ گا جنتے، گوشی من اے، منی اے مسئلہ ہے۔ من گوشتگا لوگ کوئی بھی شخص کہ کسا راہ مدے، آئیے ضرور، ضرور کوئی چیزے کوئی مسئلہ ہستے تو گڑا آئیے منی کرا درو گولی، درو چیزاں اویلیبل ہیں، ما آئیے بدیں وتی طرف سے۔ جی۔ من کہ کہ ما درد گور وتی راج واسطہ، وتی مردمانی واسطہ، تو یہ وجہ میں کو۔ جی، وکس بلوچ، اے چوناہا من ترا دگہ یک جستے ذہن ءَ ہستی کہ تو گپ ءَ ات اینٹی بائیوٹک ءِ حوالے ءَ کہ کورس ءِ۔ دگہ یک تو من نزاناں چی گوشے کہ مئے مردمانی تہا یک عادتے ہستیں، یکے و جست اش انت کہ اینٹی بائیوٹک ءِ کورس چکہ روچ ایں یا کہ آیا کورس ءَ مردم پورا مکن، مردم وش بی یا اناں، کار کن یا اناں۔ دومی اش انت کہ ہمے مئے باز مردم یک ڈاکٹرے کرا رواں، ڈاکٹر ءَ را کورس ءَ داں کہ اینٹی بائیوٹک ءِ ہرچ گولیاں، آ کورس پورا نہ بی، دو روچ ءَ بعد وش نہ بی، رو دگہ ڈاکٹرے کرا۔ آ را پدا دگہ کچنے داں، آئی وش نہ بی، پدا رو دگہ کرا۔ نوں ہمیشانی لمٹ چکہ، چکہ روچ تک مردم برداشت کنی یک گولی ءِ گوں روگ ءَ دیما اینٹی بائیوٹک ءِ؟ ہاں، بالکل۔ وجہ اصل مسئلہ ہمشی مشمی قوم ہے، مشمی مردمانی خاص طور پر اے زیادہ تر مردم منی گوشی ما وت ڈاکٹر ہیں۔ جیسا اگر اینٹی بائیوٹک ہے جو کورس ہے، ما ہمیں گوشیں مختلف اینٹی بائیوٹک مختلف انفیکشن سے واسطے ہیں۔ سجنے سے کمترے درجے اینٹی بائیوٹک، جیسا ما رویں ایمپی کلاکس سر رویں، آگمنٹن سر رویں، گٹ خراب ہے، وقت کہ منی گٹ خراب ہے، گڑا ما آگمنٹن سجنے سے پیسر ما گوشاں ایز اے فزیشن ما یہ آگمنٹن بلکہ بدیں۔ اور آگمنٹن فریکوینسی ہمشی کہ صبح، روچا اور شپا۔ اگر آئیے دو قسم ہے، اگر آئیے 1 گرام ما گوشاں، گڑا آئی اڈلٹ ءَ گوشگا۔ اے ڈوز صرف جو ہمایا جوان ہمانی ڈوز ہے، چکانی ڈوز الگ ہے۔ ٹھیک ہے، انی چکانی ڈوز الگ ہے، مزنانی ڈوز الگ ہے۔ انی اے ڈوز زیادتی بھی گڑا باڈی ءِ توکا اشی ہارمفل ہے، مطلب باڈی اس کا باز نقصان ہے، لیکن ما اشی نزانے نا۔ انی اگر اینٹی بائیوٹک کورس خراب، ویسے ہمشی ما ہمیں گوشگ لوٹی، اینٹی بائیوٹک کورس ہرگز خراب مہ بی نا۔ 3 روچ بی یا 5 روچ بی یا 7 روچ بی، اگر سیویئر انفیکشن باز زیادہ ہے، گڑا 14 روچ تک بھی یہ اینٹی بائیوٹک ڈوز روت ہے، لیکن آئی توکا دو ڈوز بھی اور کننتے۔ اگر باز زیادہ انفیکشن ہے، گڑا ما دو دو ڈوز بھی اینٹی بائیوٹک اور آئی لکھ دیں۔ مثال کے طور پر معدہ تک جراثیم ہے، آئی گوشنتے ایچ پائلوری، ہیلیکوبیکٹر پائلوری۔ معدہ توکا اللہ تعالی قدرتی یک تیزاب داتا، آئی گوشاں ہائیڈروکلورک ایسڈ۔ دنیا ءَ مطلب ہر چیزے معدہ توکا رو، آ تیزاب آئی کشیت تے۔ مطلب آ نہ بچی زندہ۔ صرف ایچ پائلوری انچے بیکٹیریا ہیں کہ آ معدہ اچو خطرناک ایسیڈک پی ایچ انوائرمنٹ ہیں، جو معدہ پی ایچ ہیں، آ پی ایچ اسکیل 3.0 ہیں۔ آئی توکا بھی ایچ پائلوری سروائیو کنتے۔ تو اسی توکا جو ایچ پائلوری کار ہیں، اسی جراثیم کشے کے واسطہ ما دو قسم اینٹی بائیوٹک بھی دیں اور اینٹی فنگل بھی دیں۔ اور اسی پورا کورس 4 ہفتہ تک، 2 ہفتہ چلیت تھی اینٹی بائیوٹک ہے، اور 4 ہفتہ تک جو مئی پی پی آئی گوشنتے، پروٹون پمپ انہیبیٹر، یک انچی میڈیسن آئی گوشن رائزک، یا یہ توکا ایسومپرازول بھی بھی، پینٹاپرازول بھی، اسی 4 ہفتہ تک صوبہ یکی ورگی، اے پیم اسی فریکوینسی اسی، ہر یک میڈیسن انفیکشن واسطہ فریکوینسی الگ ہے۔ اگر منی گٹ خراب ہے، من گڑا 3 روچ تک آگومنٹن دیاں یا 5 روچ تک اینٹی بائیوٹک، آگومنٹن دیاں، تو آئیے 4 ہفتہ کے کورس ہے۔ لیکن وتی کورس ما تو اشاں پورا بی اور کورس ناگا مکان وتی ہلس مدے تا۔ اے باز، اے مشورے باقی اسی کہ ہر یک ڈاکٹر مرچاں ترا خبر عطائی ڈاکٹر سک باز، عطائی ڈاکٹر ہمشی کہ آیا پریکٹیشنر نہ ہیں، فزیشین نہ ہیں۔ انچو کسانے کمو تجربہ ہستن تے بغیر ڈگری توکا رواں یک کلینک بوجن تے اور آ کلینک توکا پریکٹس کنا۔ گڑا آیا ٹری وتی کاز جو بھی نا ریئل کاز ہیں، کہ بیماری ہے، آیاں چون پتہ لگی؟ آیاں خالی ترا ہما سمجھے بلائنڈلی یک کورے ہو کر سمجھو اندھے ہیں، یک کور یا یہ چم نہیں اور آئی ترا میڈیسن لکھ کے دے گئے۔ لیکن جب تو باقاعدہ آئی انویسٹیگیٹ کنے، سمجھی بسر کا کسی بخار پہ گئے، موشن شی یک بلڈ سی بی سی را دے۔ مطلب جو پورا یک امیج ہے، بلڈ ہے، سی بی سی آئی توکا درو چیز کہے کہ نیوٹروفلز یا لمفوسائٹس اور ایچ بی سی چیز کا اور اس میں وائٹ سیلز چیز کا اور اس میں ٹی ایل سی چیز کا۔ کہ پتہ لگی اگر اس کے وائرل باڈی اسی جتا، مطلب اس کے وائرس انٹیکٹ باڈی توکا، گڑا اس کے لمفوسائٹس بڑھن تھے۔ اگر بیکٹیریا ہے کوئی اس ایشی ءَ حملہ کت ایشی جسم ءِ توکا، گڑا ایشی ءِ نیوٹروفلز بڑھنت۔ اگر ملیریا ءِ پیراسائٹ جتا، ایشی پلیٹلیٹس کم بنت اور ایشی ایچ بی بھی کم بیت۔ تو اے درو یک امیج ایں، ایشی اچھا خاصا پتہ لگی۔ لیکن اے جو ڈاکٹر ءِ کرا مئی مردم رواں، ایشی ءَ وش نہ بیتگا اور ہرگز ہمیں آ ناتجربہ ایں کہ آئی جو استی ٹھیک کاز ءَ ٹریٹ نہ کنگی۔ ما گوشیں فرسٹ ٹریٹ the cause, لیکن مردم کاز ءَ ٹریٹ نہ کنا، بس ڈائریکٹ پھر میڈیسن دیں اور گوشی ایشیا شما بوارتا انچو روچ تک۔ پدا آئی انچو گولیانی اثر ختم بی، پدا آئی تب گریت۔ پدا رندا آیا شریں ڈاکٹر ءِ کرا رواں، شریں ڈاکٹر ءِ کرا رواں۔ جی، منتوار ہوں شما ہستی مئے دیوان ءَ مارا شرف دات و مئے چاروکاں باز سرپدی دات۔ امید کناں کہ دیمتر مراگشاں گوں جتائیں سرحالاں جان سلامتی حوالے گوں تو دگہ دیوان کناں۔ مرچی شمئے آیگ ءِ لک لک منت۔